اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبق پڙهيو علامه آء آء قاضي. لفظ معنيٰ، علامه معنيٰ ڏاهو، داناء، سياڻو، مدير، سند، پاس ٿيڻ جي تصديق نامو، اجازت نامو، ڇٽڻ، هلڻ، رواني ٿيڻ، وڃڻ، سٽت، جلدي، يڪدم، هڪدم، هاڻي جو هاڻي، پر پاري، ريت نڀائي، رسم نڀائي، رواج پورو ڪيو، مستقل، اٽل، هميشه، دائم، قائم، دوشيزه، نوجوان، حسين عورت، خوبصورت عورت، ترجيح، برتري، فوقيت، اهميت، اوليت. اڪليو، ادا ڪيو، زبان مان نڪتو ڳالهايو، مداخلت، دخل اندازي، دست اندازي، رنڊڪ، رڪاوٽ. غلطي، لغزش، چڪ، خطا، تاحيات، سموري زندگي، ساري زندگي، جيء ۾ جاء جوڙي ورتي، عزت بڻائي، مان وڌايو، عزت پيدا ڪئي، سهڪار، تعاون، مدد، امداد، مادام، عزت واري، محترمه، سانئڻ، مان واري، جنبش، لرزش، لوڏو، چرپر، حرڪت، حلقي، دائري، مجلس، ڪچهري، محفل، ڳچ، گهڻو، ڪافي، جام، گهڻي، اجنبي، غير، ڌاريو، پرايو، اڻواقف، اڻسونهون، محور، ڦيرو، چوگرد، چوڦير، چوطرف، مڪتب، مدرسو، اسڪول، تعليم حاصل ڪرڻ جي جاء، ماخذ، بنياد، جڙ، پاڙ، منڍ. خانگي، نجي، ذاتي، شخصي، غير سرڪاري، جنبي ويو، شروع ٿي ويو، لڳي ويو، ورنيڪيولر، ديسي يا ڏيهي، ويڳاڻو، اڪيلو، نڌڻڪو، بيگانو، ڏکويل، اداس، عمرانيات، انساني معاشري جو علم، تربت، قبر، بٺي، لوڙ، تربت. اڀياس، مطالعو، دور، مشق، وري وري پڙهڻ، ڪئمپس، رهڻ جي جاء، ڳوٺ، سڏ، ڪانڍ، دعوت، تبليغ، پرچار، مذهب جي تلقين ڪرڻ، آرامگاهه، قبرستان، سڪون جي جاء، آخوند، معلم، استاد، سکيا ڏيندڙ. اقتصاديات، دولت جي پيداوار ۽ ورهاست جو علم، تحريڪ، هلچل چرپر، هلچل هلائڻ، سرچشمو، بنياد، منبه، پاڻي نڪرڻ جو بنياد، ايام ڪاري، عملداري جو عرصو، صاحبي، وقت، رفيق حيات، زال، زوجه، گهرواري، عورت، استري، معيار، ڪسوٽي، انداز، پرک، جاچ. سرانجام، پورو، مڪمل، نتيجو، اختتام، پيرائي، سربستو، سڄو سارو، تفصيلي، لغت، زبان، ٻوليء، ٻوليء جي سمجهاڻي، منطق، ڳالهه ٻولهه، بات چيت، گفتگو، حسن، سٺو، ڀلو، خلق، چڱو، عمدو، سهڻو، مؤذن، آذان ڏيندڙ، آذان چوندڙ. الف، هيٺين سوالن جا جواب ڏيو. سوال نمبر پهريون، علامه آء آء قاضي جو پورو نالو ڇا آهي؟ جواب، علامه آء آء قاضي جو پورو نالو امداد علي ولد امام علي انصاري آهي. سوال نمبر ٻيون، علامه صاحب جو جنم ڪهڙي تاريخي ڳوٺ ۾ ٿيو؟ جواب، علامه صاحب جو جنم ضلعي دادو جي ڳوٺ پاٽ شريف ۾ 1886 عيسوي ۾ ٿيو. سوال نمبر 3، علامه صاحب ڪراچي جي ڪهڙي مسجد ۾ جمعي جو خطبو ڏيندو هو؟ جواب، علامه صاحب جمعي جو خطبو ڪراچي جي جناح ڪورٽس جي مسجد ۾ ڏيندو هو. سوال نمبر 4، علامه صاحب جو وڏي ۾ وڏو زنده ڪارنامو ڪهڙو آهي؟ جواب، علامه صاحب جو وڏي ۾ وڏو زنده ڪارنامو سنڌ يونيورسٽي جو قيام آهي. سوال نمبر 5، علامه صاحب کي ڪهڙي سال سنڌ يونيورسٽي جو وائيس چانسلر بڻايو ويو؟ جواب، علامه صاحب کي. 1951 عيسوي ۾ سنڌ يونيورسٽي جو چانسلر بڻايو ويو. سوال نمبر 6، علامه صاحب وائيس چانسلر ڇو استعيفا ڏني؟ جواب، صدر ايوب جي مداخلت جي ڪري علامه صاحب وائيس چانسلري تان استعيفا ڏني. سوال نمبر 7، علامه صاحب جي آخري آرامگاهه ڪٿي آهي؟ جواب، علامه صاحب جي آخري آرامگاهه سنڌ يونيورسٽي ۾ آهي. ب، هيٺين لفظن جي معنيٰ لکو ۽ جملن ۾ ڪم آڻيو. پر، ريت، رسم. پرديس ۾ هر ماڻهو پنهنجي ديس جي پر پاڙيندو آهي. اجنبي غير ڌاريو. اجنبي کي تنگ ڪرڻ خراب ڳالهه آهي. اڪليو، ادا ٿيو نڪتو. احمد کان صرف ايترو اڪليو ته مون کي معاف ڪريو مون کان غلطي ٿي آهي. سانئڻ محترمه! سانئڻ مون کان غلطي ٿي آهي مون کي معاف ڪريو. ڀل، غلطي، چڪ. شريعت ۾ ڀل ۾ کائڻ سان روزو ڪونه ڀڄندو آهي. مؤذن، آذان ڏيندڙ. مؤذن پنج وقت نماز لاء پڪاري ٿو. خانگي، نجي، ذاتي. علامه آء آء قاضي پهريائين خانگي تعليم حاصل ڪئي. اڀياس، مطالعو، ڪتابن جو اڀياس ڪرڻ تمام سٺي عادت آهي. تبليغ، پرچار، سٺي ڪم جي تبليغ ڪرڻ گهرجي. ويڳاڻو، اڪيلو، تنها، پاڻ کي ٻئي ملڪ ۾ ڏسي ويڳاڻو محسوس ڪبو آهي. آرامگاهه، قبر يا بٺي. شاهه عبداللطيف ڀٽائي جي آخري آرامگاهه ڀٽ شاهه ۾ آهي. جيم، هيٺيان خال ڀريو. علامه صاحب جي اڪثر تعليم خانگي طور تي ٿي. اعليٰ تعليم پرائڻ لاء کيس علي ڳڙهه مسلم يونيورسٽيء ۾ داخل ڪرايو ويو. ٽي، پاڻ London ۾ school of oriental studies ۾ Sindhi پڙهائڻ شروع ڪيائين. چار، قرآن شريف کان پوء علامه صاحب جو وڏي ۾ وڏو ماخذ شاهه جو رسالو آهي. پنج، علامه صاحب 13 اپريل 1968 عيسوي تي وفات ڪئي. دال، هيٺين لفظن جا ضد لکو. لفظ، ضد، صحيح، غلط، استاد، شاگرد، مرد، عورت، بلندي، پستي، خانگي، سرڪاري، زنده، مرده، خواب، حقيقت، اعليٰ، ادنيٰ. هي، هن سبق مان مرڪب لفظ لکي ڏيکاريو. تڙ، تڪڙ، سوٽ، ٻوٽ، نالو، نشان. واء، هيٺين جملن کي خيال ۾ رکي تشبيهه ۽ طرح سمجهايو. ٻار گلاب جا گل آهن. ٻار گلاب جي گلن جهڙا سهڻا آهن. تشبيهه، هڪ شيء کي ٻي شيء سان ڀيٽڻ کي تشبيهه چئبو آهي. مثال، ٻار گلاب جي گلن جهڙا سهڻا آهن. هن جملي ۾ ٻارن کي گلن جي سونهن سان ڀيٽ ڏني وئي آهي. استعارو، ڪنهن لفظ جي حقيقي معنيٰ ڪڍي اڌاري طور استعمال ڪرڻ کي استعارو چئبو آهي. مثال، ٻار گلاب جا گل آهن. ٻار کي اڌاري معنيٰ گلاب کان وٺي ڏني وئي آهي ته هو گلن وانگر نازڪ آهن. مهرباني.